Yeah. Sharp. Benjamin. بكولك عينيك دموع طالع على خدي يا يوم داوني بعيد عليك. بكولك عينيك دموع طالع على خدي يا يوم. Histoire incroyable كي شفتها بكيت بالدمعة، كي خطفوا طفلة صغيرة طفوها كيما الشمعة. يماها بكات وماتت موراها 1000 مرة، وباباها ما امنش كي شاف بنتو في المقبرة. يا حسرة هذه حقرة هذه غدرة. في فترة كنا نحسوا بالامان، بصح الوقت الشيان والجيران رجعوا عديان، واللجان عقلها الكامل راها مودر، بزط لكاشيات والكراك راه مخدر. رجعوا يقتلوا يبيولي ومام الاطفال، اجل رغبة حيوان ولا على جال شوية مال، على جال الحسد ولا على جال طاري سالو. ما عنده حد ما عنده حاجة في باله، لحظة غضب ولا نزوة، كاشيات في قهوة والدعوة تولي حلوة، الغلط يولي صح والصح يولي غلط، الرأي العام مغلط ومغلف بالكواغط. مهما تعيط الناس بالخفرة تنسى الساعة الحقيقة وقلوبها تولي أقصى. لك الحديد لين قلوبنا الجميلة ترصى، مال الشيطان شاطر واغتنم الفرصة. السؤال يبقى مطروح، هذا وحش ولا بشر؟ وش من مادة مصنوع هذا اللي قلبه حجر؟ كيما طفيت النور شلا تطفى طول العمر. قولي بين يديك بكونك عينيك دموعه طالع يا خديك يا يوم داوني بعيد عليك. بكونك عينيك دموعه طالع لخديك يا يوم بين يديك بكونك عينيك دموعه طالع لخديك يا يوم داوني بعيد عليك. بكونك عينيك دموعه طالع لخديك. الدنيا دي واعرة ما ترحم حتى واحد، ما تعرف طفولة ولا داز jamais ترد. شي ما ماشي الأولى محطوطة في la liste، تقبلها قداهن واحد اللي تخطف ولقى وهمي. شي ما ماشي الأخرى في طريق الماشونازة، خطاك يد الغدر هاي تدي غير العزازة. شي ما exemple على الطفولة المحقورة اللي ما لقات اللي يحميها كي تخرج تلعب برا. هارون صوت البراءة اللي يبكي دموعه دم، حقه في اللحية الضعف لو وحوش بني أدم. إبراهيم كبدت الأميمة اللي تقطعت من الفراقة، ودموع الأب مسكين اللي ضحكته راه مشتاق. ياسر histoire incroyable mais للأسف حقيقة، سندس notre fleur ذبلت في الحديقة. سوهي قصة الحزن قصة خوف وألم، شيماء ضحية وحش في قلبه سكن الظلم. عدنا نخافوا عولادنا كي يخرجوا من l'école، كي يلعبوا ال football ولا يجروا في les cours، كي يخرجوا يشريوا ويديروا ال retard. خطا قداهن واحد خطفوه جهار نهار، شفناهم كي سرقوا les bébés من l'hôpital، من قدام الدار قداه من واحد خطفوه على جال كلاويه ولا فيولاوه وقتلوه. الام قلبها محرحر دمعة في العين تتغرغر، والد يبكي يتحسر، الزهر معبس ومعسر، الحمام جناحه تكسر، الشمعة طفات في القبر. يا قاتل الروح تقول لي وين تروح، القلب مجروح معمر بالقروح، مهما تنوح ما تبغى الجروح.